خضدار ءَ اسکول بس ءِ سرا بھارتی حمایت یافتہ ناشرکارانی ارش ءَ چار ٹپی بیوک ءَ گیش، دو نودربر شیما ءُ مسکان علاج ءِ نیام ءَ شہید بیتگ۔ ارش ءَ شہید بیوکیں نودربرانی کچ نوں ہشت ءَ سر بیتگ۔ بس ءِ سرا وت کش تراک ءَ اولی روچ ءَ ششمی جماعت ءِ ثانیہ سومرو، ہپتمی جماعت ءِ حفظہ کوثر ءُ دہمی جماعت ءِ عیشا سلیم شہید بیتگاں۔ پشین ءَ چہ لین دین ءِ تنازعہ ءِ سرا ہائی جیک بس جمر ءَ چہ برآمد بوتگ۔ اسسٹنٹ کمشنر امیر حمزہ ءِ گوشگ اِنت کہ بس گوستگیں روچ بوستان ءَ چہ سلاہ بندیں مردماں ہائی جیک کتگ۔ سلاہ بندیں مردماں مسافر بوستان ءَ چہ بس ءَ چہ کشتگاں۔ بس ڈرائیور، کنڈکٹر ءَ ہوار ہائی جیک کنگ بوتگ۔ جیکب آباد ءَ نجی میڈیکل سینٹر ڈاکٹر غفلت ءِ سبب ءَ چکے بیران بیتگ۔ 5 سالی ابراہیم جکرانی ردیں وڑا ختنہ ءِ سبب ءَ بیران بیتگ۔ کہول ءِ مردمانی گوشگ اِنت 4 روچ پیسر چکے ختنہ بیتگ، چک اسپتال ءَ بیران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں ترکی ءِ صدر رجب طیب اردوان ءَ استنبول ءَ گند ءُ نند کتگ۔ استنبول ءَ گند ءُ نند سکیں وشگواریں چاگرد ءَ بوتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءُ ترکی ءِ نیام ءَ گہتریں راجدپتری براتی سیادی ءِ پدا پدر کنگ بوتگ۔ مزن وزیر ءَ جنوبی ایشیا ءِ گوستگیں جہل ءِ وہد ءَ ترکی ءِ حکومت ءُ لس مہلوک ءِ کمک ءِ شکر منت گپتگ ءُ گوشتگ کہ دوئیں راجانی نیام ءَ سیادی سک باز مھکم اِنت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ ترک وزیر دفاع یاشر گولر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملکی دفاعی کمک ءُ عسکری سیادی ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ایشی ءَ چہ پیش جنرل بائر قطار اولو ءُ جنرل عاصم منیر ءِ نیام ءَ دو نیمگی گند ءُ نند ہم بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دفاعی اشتراک ءُ عسکری روابط ءَ دیمروی دیگ ءِ سرا گپ بیتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ جتائیں دمگ ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ آسر ءَ نو بھارتی اسپانسرڈ خوارج جنگ بیتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ بھارتی اسپانسرڈ خوارج ءِ موجودگی ءِ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بیتگ۔ خوارج ءِ بنجل موثر وڑا نشانگ جوڑ کنگ بوتگاں۔ چین ءِ انوگیں پاک بھارت فوجی تصادم ءَ پد پاکستان ءَ وتی آہنی دوست قرار دیان ءَ آئی ءِ وت واکی ءُ دمگی سالمیت ءِ تحفظ ءَ ہمک ممکن کمک کنگ ءِ وعدہ کتگ۔ شراکت داری خطہ ءِ امن ءُ توازن ءِ ضمانت ایں۔ چینی دفاعی ٹیکنالوجی، خاص کر JC-10 لڑاکا گرابانی کارکردگی ءَ میان استمانی طاقت حیران کتگ۔